گورنمنٹ گرلز ہائی اسکول پراہگ مولا ءَ یونیسیف ءِ چیر دستی ءَ انڈر اسکول ڈیولپمنٹ پلان ءِ بینر ءَ چہ گورنمنٹ ہائی اسکول پراہگ مولا ءَ یک روچی سائنسی فیسٹیول مراگشے برجم دارگ بوتگ۔ مراگش ءِ تہا گورنمنٹ گرلز اسکول شپانکو بازار، گورنمنٹ گرلز اسکول ببر شور ءُ گورنمنٹ گرلز اسکول باغ بازار ءِ ٹیماں جتا جتائیں سائنسی ماڈل جوڑ کتگ۔ مراگش ءِ مہماندار چیئرمین پسنی میر نور احمد کلمتی ءُ ہاسیں مہمان پرنسپل شہزاد ہاشم، اخلاق احمد، لالا مراد جان ءُ کونسلر امان جمعہ بوتگ اَنت۔ سائنسی فیسٹیول ءِ تہا اسکولانی نودربراں تیزابی ہور، راکٹ لانچر، گلوبل وارمنگ، آکسیجن ءُ ماہگر ءِ بابت ءَ ماڈل جوڑ کتگ۔ پرچا کہ مارا اللہ ءَ بازیں نعمتاں چہ نوازینتا، مطلب مئے کرا دریا ہم استیں، مئے کرا ڈیم بھی استیں۔ ما اشاں چہ ہچ فائدہ اٹھائینگا نیاں۔ ما یہ پروجیکٹ بلائینتا کہ ما اشاں چہ فائدہ بہ اٹھائیناں اور اشاں چہ ما بجلی پیدا کرت کناں، بازیں مشینے بلائینت کرت کناں۔ مئے پروجیکٹ مرچی ما یہ پروجیکٹ ہمے بارے سوچتا بلائینتا۔ گلوبل وارمنگ گوشاں زمینی گرمائشا، جو کہ استے انو سک بڑگا ایں۔ ما ہمے پروجیکٹ ہمے واسطہ تیار کتا کہ شمارا بہ سکارنے چیزے او ای گپا بیان بکنیں کہ زمین گرمائش جو استے سک باز بڑگا ایں، ما اشیا کم بکنیں۔ گرین ہاؤس گیسز جو استے مارا یوز بھی کنگے، بلے ما اشیا کم بکنیں، پرچا کہ ما ہمیشاں چہ مئے زمینی گرمائش کم بوت کت کن، نارمل بوت کت کن۔ کہ یہ مئے پروجیکٹ ما بنائینتا، یہ پروجیکٹ مارا بلائیں مورل دیگیں، بلکہ مردم اشی توکا مورل نہ گنداں، بلے اشی توکا بلائیں مورل مانے۔ مورل ہمیشہ کہ مئے زندگی توکا چیز مشکل بوت کن، بلے ناممکن بوت نہ کن، جو کہ پاکستان نم مئے توکا یک اسپیس راکٹ بنائینتا، لانچ کتا و کامیابی گوما 120 کلومیٹر شتا۔ 9 ماہ توکا راکٹانی بنائینگا ملکاں چکا ما رسی، چکا ما چہ سالا ملک جنا، بلے پاکستان 9 ماہ توکا کتا، بلے نو یہ چیزا کنگا۔ مطلب کہ مردم گوشاں دماغ بس سجیں اعضایانی کنٹرول کنوکیں، بلے ما چو نزاناں کہ دماغ ءِ ساتھ ساتھ نیورون بھی گونیں گو۔ اگاں اے پنچیں 80 آرگنز اناں، بلکہ اے پورے باڈی مطلب کہ کنٹرول کت کنتے۔ سر انچو اتک کہ مطلب اے واٹر ہمیں پیوریفیکیشن ہے اور ایشی مطلب گندے آپ مان کنے اور آئی آپ فلٹر کنتے اور پدے ای جگہ چے صفائیں آپ درکیتے۔ اے درچا گرلز اسکول باغ بازار ءِ ٹیم ءَ اولی پوزیشن گپتگ۔ مراگش ءِ تہا اسکول ءِ نودربراں ابید اسکول ءِ ٹیچراں ہم بہر زرتگ۔ ما ہر وقت چکانی توکا انچیں پروگرام بکنیں تاکہ چکانی صلاحیت دیما بیتیں، چکانی توکا کانفیڈنس بحال بہ اور چک دیمروی کت بکناں۔ فی الحال و خیر یونیسیف ءِ تعاون ءَ چہ ما اے پروگرام ءَ کنڈکٹ کنگا۔ یونیسیف ءِ ما باز شکر گزار ایں کہ ہرچ وقت ما اے گوما تعاون کنتے اور اے پروگرام یونیسیف ءِ تعاون ءَ چہ پورے ڈسٹرکٹ گوادر ءِ توکا کنڈکٹ بیگا ایں۔ گوادر ءَ بیتگاں، پسنی ءَ بیتگاں، اشی بعد جیونی اور اورماڑہ ءَ بھی انشاءاللہ اے پروگرام بینتے۔ بلے ما نی وتی ایجوکیشن ڈپارٹمنٹ ءِ نیمگا چہ بھی کوشش کنیں کہ ما ہر اسکول ءَ، مڈل اسکول بہ باں یا پرائمری اسکول بہ باں یا ہائی اسکول بہ باں، اے وڑیں پروگرام کنڈکٹ کنائین بہ بی جو چکانی واسطہ باز فائدہ مند ثابت بینتے۔ اور ایجوکیشن سپورٹ پروجیکٹ یونیسیف ءِ تعاون ءَ چہ اے وہدا 27 اسکول ءِ سرا کارائیں۔ مئے پروگرام اشیں کہ آؤکیں دگہ مزید 2 سال ءِ توکا ما 90 اسکول ءِ سرا کار بکنیں۔ اسکولانی توکا نوکیں واش روم اور نوکیں water tank, solar system, repair renovation ءِ بابت ما مزید کار کنیں۔ اور سائنس ایگزیبیشن یونیسیف ءِ ای ایس پی ءِ یک پارٹ ءِ، مطلب ای اسکول ءِ توکا جو کہ مرچی سائنٹیفک ایگزیبیشن بوتا، ای ہما ایس ڈی پی ءِ بہر ایں۔ اور ایشی ءَ چہ ساری ما ہنو گوادر ءِ توکا پاک چائنا اسکول ءَ مئے یک ایگزیبیشن بوتا جو کہ ڈپٹی کمشنر صاحب ءَ انوگریٹ کتا۔ مئے کوشش اش ایں کہ آؤکیں وہدا جیونی ءِ توکا اور اورماڑہ ءِ توکا مزید مئے وڑیں پروگرام بکنیں سر۔ اے ہر وہدا بہ بیاں، پرچا نوں سائنٹیفک ایرا ایں، سائنٹیفک دور ایں، نوکیں انوویشن، نوکیں کریٹیویٹی، نوکیں آئیڈیاز کہ اے پروجیکٹانی ذریعہ اسٹوڈنٹانی دیما کاں، آیانی پروموشن بیتیں، مطلب اے یک بہترین پلیٹ فارم ایں اسٹوڈنٹانی واسطہ۔ اشانی انکریجمنٹ، اشانی دیما آرگ باز ضروری۔ انو کہ یونیسیف ءَ اے پروگرام اے اڈ داتا، ایر کتا کہ مختلف ضلع اسکولانی تہا، تو ما گوشیں ود پیسج آف ٹائم یونیسیف اشرا مستریں لیولے ءَ بکن، فنڈنگ زیادہ بکن، او یک بہترین وڑیا تاکہ کہ اسٹوڈنٹ یک شریں وڑیا بہترین پروجیکٹ اور یک مطلب نوکیں آئیڈیاز ءَ دیما آرت کت بکناں و پریزنٹ کت بکناں۔ مراگش ءَ بہر زورکیں مہمانداراں چہ یونیسیف ءَ ہمے لوٹ کتگ کہ آ بائدیں اے رنگیں مراگش ہمک اسکول ءِ تہا برجم بداراں۔ ساجد نور، وش نیوز، پسنی۔